كۆپتىن كۆپ رەھمەت. مۇشۇ بىزنى قوللاپ ئىمزا قويغان، بايانات ئېلان قىلغان بۇ 22 دۆلەتنىڭ ئارىسىدا بىرمۇ مۇسۇلمان دۆلەتنىڭ بولماسلىقى ھەقىقەتەن ئۇيغۇرلارنى ئېچىندۇرىدۇ دۇنيانىڭ ھەممە يېرىدىكى. تۈركىيەدىن چىققان خەۋەردىمۇ شۇ يەردە خەۋەرنىڭ ئارقىسىدا ئانادولۇ ئاگېنتلىقىنىڭ خەۋىرىدە بۇ 47 دۆلەت ئەزا بۇ دۆلەتنىڭ ئىچىدە تۈركىيەنىڭ ئەزا بولمىغانلىقىنى ئاخىرىغا بىلدۈرۈپ قويۇپتۇ. ئەزا بولمىغانلىقى ئۈچۈن قىلالمىدى. بولمىسا ئىمزا قويدى دېگەندەك بىر ئۇقۇم بېرىش ئۈچۈن. ئەمەلىيەتتە ئەمدى سىز قانداق قارايسىز؟ ئۇ يەرگە ئەزا بولمىغان تەقدىردە مۇسۇلمان دۆلەتلەر ئۆز ئالدىغىمۇ باياناتلارنى ئېلان قىلالايتتى، ئەمما دەل ئەكسىچە بۇلارنىڭ قاتارىغا كىرگەن سەئۇدى باشلىق دۆلەتلەرنى كۆرۈۋاتىمىز. سىلەر ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇش سۈپىتىڭلار بىلەن مۇشۇ ئۆزۈڭلار، مىسال، ئامېرىكىدەك بىر يەردە مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى ۋەكىللىرى ياكى كونسۇلخانىلىرى دېگەندەك بۇلارغا بىر نارازىلىق بىر نەرسىنى بېرىشنى ئويلاشتىڭلارمۇ، بەردىڭلارمۇ ياكى بېرىشنىڭ ئەھمىيىتى يوق دەپ قارامسىلەر، مەسىلەن، بۇ مەسىلە؟ يا، ئەلبەتتە، ئەھمىيىتى يوق دەپ قارىمايمىز. ئۇنى نارازىلىق نېمىسىنى بېرىمىز. ئۇ زاتەن نۇرغۇن ئاشۇنداق دۆلەتلەرنىڭ ۋەكىللىرى بىلەنمۇ كۆرۈشۈۋاتىمىز. كۆرۈشكەن بەزى ۋەكىللەر، ئەلبەتتە، ئۇلار ھېسداشلىقىنى بىلدۈرۈۋاتىدۇ. مەسىلەن، شۇ دۆلەتلەرنىڭ ۋەكىللىرى بىلەنمۇ كۆرۈشكەن يېرىمىز بار، مەسىلەن. بەرسەك، ئۇلار دەيدۇ، يەنى، بىز بىلىۋاتىمىز، مۇشۇنداق زۇلۇم بولۇۋاتىدۇ، شۇ بۇ، مۇشۇ بىزنىڭ ھۆكۈمەت مۇنداق قىلىۋاتىدۇ دەپ، ھەتتا ئەشەدىكى ۋەكىللىرىمۇ ئۇنىڭدىن نارازى ئەمدى. بۇ يەردە ئاشۇ ھۆكۈمەت ئۈستىدىكى ئۆزىنىڭ ھۆكۈمىتىگە تاشلايدۇ توپنى-دە ئەمدى. مەن سىلەرگە ھېسداشلىق بىلدۈرىمەن. ھە، ماڭا ئەمر كەلگەنلىكى ئۈچۈن بىزگە، بىز، مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئۆتكەندە بېرىپمۇ بىر نەچچە مۇسۇلمان نېمىسى بىلەن كۆرۈشسەك، بىز تاشقى ئىشلار مىنىستىرلىكىدىن نېمە كەلسە، بىز شۇنى ئىجرا قىلىمىز. شۇلارنىڭكى بۇيرۇقى بويىچە ھەرىكەت قىلىمىز. بۇ يەردە بىر ئېغىز بىز ئۆزىمىزنىڭكى نېمىسى بىلەن گەپ قىلالمايمىز دەپ. بىز ئۇلارغا دېدۇق، يەنى سىلەر نېمىشقا گەپ قىلالمايسىلەر؟ ئۆزۈڭلارنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە دېسەڭلار بولمامدۇ ۋەزىيەتنى، مەسىلەن-دە ئەمدى. چۈنكى ئەشەدىكى ئىنسانمۇ ئەگەر بىزگە ھېسداشلىق بىلدۈرسە، بىلدۈرىدىغان ئىنسان بولسا، بۇ ھېچ بولمىسا ئۆزىنىڭ دۆلىتىگە دەيدۇ ئەمدى. بۇ ھازىر مانداق، مانداق ئوچۇق بىر مەسىلە بۇ. مۇشۇنداق زۇلۇم بولۇۋاتىدۇ. ھەممە پاكىتلار ئوتتۇرىدا. خىتاي بىر قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ. خىتاي بىر ئىسلام نېمىگە قارشى، ئۇيغۇر خەلقىگە قارشى ئېتنىك ۋە دىنىي ۋە مەدەنىي بىر قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ. ھە، بىز بۇنىڭدا بىر نېمە دېمىسەك، خەلقئارا جامائەت ئالدىدا بىر شەرمەندىچىلىك بۇ ئەمدى. ھە، بىز قېرىنداشلىرىمىز، ئۇ خىتاي يالغۇز ئۇيغۇرلارغا ئەمەس، مۇشۇ ئىسلام نېمىسىنىمۇ يوق قىلىۋاتىدۇ. ئۇ جەھەتتىنمۇ ئۇلارنىڭ ۋەزىپىسى ئەمدى بۇ. ئۇ ئۇيغۇرنى قويۇپ قويساق، بۇ يەردە ئىسلام يوق قىلىۋاتىدۇ، شۇنداقمۇ؟ ھېچ بولمىسا ئۇيغۇرغا نېمە بولمىسىمۇ ئىسلام نېمىسىدىن بۇ يەردە كىرىپ، ماۋۇ ئىسلامىي ئەسەر، ھېچ بولمىسا، مەسىلەن، مېچىتلارنى ئوچۇق ۋەيران قىلىۋاتىدۇ، شۇنداقمۇ؟ ھە، چېقىۋاتىدۇ، چاققاننى كۆرۈۋاتىدۇ. شۇنىڭغا قارشى بىر گەپ قىلالمايۋاتىدۇ ئەمدى. ھە، بۇ جەھەتتىن، يەنى بىز يەنىلا، ئەلبەتتە، ناھايىتى ئۈمىدسىز، بۇلارنى قاتتىق ئەيىبلەيمىز. لېكىن ئۆزىمىزنىڭكى ئۇلار بىلەن بولغان دىيالوگىمىزنى، ئۇلارغا قارىتا ھېلىقى ھەرىكىتىمىزنى، ئۇلار بىلەن كۆرۈشۈشىمىزنى بىر يەرگە تاشلاپ قويمايمىز. بارىۋېرىمىز بىز يەنىلا. يەنە ئاشۇ نېمە، بىز ئۆزىمىزنىڭكى ۋەزىپىسىنى ئادا قىلىشىمىز كېرەك. ئۇلارنى ئاخىر شۇ بىر نېمە قىلىدىغان يەرگە ئەكېلىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن شۇ دوكۇمېنتلار بىلەن يەنىلا خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي، دىنىي، مەدەنىي قىرغىنچىلىقى ھەققىدىكى ماتېرىياللارنى ئاپىرىپ ئۇلارغا تاپشۇرۇپ، ئۇلارنى يەنىلا مانا بولۇۋاتقان ئىش دەپ، ئۇلارنى بۇنى ئەيىبلەشكە يەنە چاقىرىمىز. بۇنىڭ بىلەن ھېلىقى توختاپ قالمايمىز. يا بولدى، ئىسلام دۆلەتلىرى بىلەن بىز مۇئامىلە قىلمىساق بولىدىكەن، ئۇلار بەرىبىر بىزنى يامانلايدۇ. ھە، شۇنىڭ ئۈچۈن بىز، چۈنكى پاكىستان ھەر قانداق نېمىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا خىتاي نېمە دېسە شۇنى دەيدۇ. خىتايدىن، خىتاي گەپ قىلغاندا، ھەتتا خىتاي گەپ قىلمىغان چاغدا پاكىستاننىڭ ۋەكىلى چىقىپ ئۇ يەردە خىتاينى ماختاپ، ئۇيغۇرلارنىڭ قانداق ئۇ يەردە راھەت ياشاۋاتقانلىقىنى، باياشات ھايات سۈرۈۋاتقانلىقىنى، قانداق دىنىي ئەركىنلىكنىڭ مەۋجۇتلۇقىنى شۇنى دەپ ئۇ يەردە چىقىپ گەپ قىلىدۇ. يەنىلا بىز شۇ پاكىستاننىڭ نېمىسى بىلەن يەنە كۆرۈشىمىز شۇ يەردە. نەچچە قېتىم شۇنداق دېسىمۇ يەنە كۆرۈشتۇق. ھە، بۇنداق ئەمەس، سەن بۇنداق دېمە. ماۋۇ ۋەزىيەت، ماۋۇ مۇنداق بولۇۋاتىدۇ دەپ، ئۇنىڭ بىلەن كۆرۈشتۇق. شۇنىڭغا بىز بۇ پائالىيىتىمىزنى توختىتىپ قويماي، يەنىلا ئۇلار بىلەن نېمە قىلىمىز. چۈنكى ئاخىرىدا بۇ ئىسلام دۆلەتلىرىگە نېمە ئەمەس، بىزنىڭكى جىقراق نېمىمىز ئىسلام، ئەشەدىكى مۇسۇلمان خەلق ئەمدى. ئۇ مۇسۇلمان خەلقنى نېمە قىلغان، ھەدەپ ئالغان نۇرغۇن پائالىيەتلىرىمىز بار. ئۇ يەردىكى ئاممىۋى تەشكىلاتلار، ھەر قايسى نېمىلەردە خېلى كۈچەيدىغۇ. ھە، كۈچەيدى. مەسىلەن، سوتسىيال تاراتقۇلاردا، ئىجتىمائىي تاراتقۇلاردا نېمىلەر كۈچىيىۋاتىدۇ. مۇسۇلمانلار بۇنىڭغا تېخىمۇ كۆپ قاتنىشىۋاتىدۇ. ئۇ ئاخىرى ئۇ مۇسۇلمان دۆلەتلىرىنىمۇ ئۇ خەلقى مەجبۇرلايدۇ دەپ ئويلايمىز. مەجبۇرلىمىسىمۇ ھېچ بولمىسا بىز ئاشۇ مۇسۇلمان خەلقلەرنىڭكى دەستىكىنى ئالساق، ئۇلارنىڭ قوللىشىغا ئېرىشسەك، بۇ خەلقئارادا شۇ نېمە بىزگە تېخىمۇ كۈچ قاتىدۇ. بىزنىڭكى، مەسىلەن، مۇشۇ ئامېرىكىدىكى پائالىيىتىمىزگە نۇرغۇن مۇسۇلمانلار قاتنىشىۋاتىدۇ. مۇسۇلمان تەشكىلاتلار ياردەم قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھەر قايسى ئەرەب دۆلەتلىرىدىكى مۇسۇلمان تەشكىلاتلار خەت يېزىۋاتىدۇ. بىز ماتېرىياللارنى ئەۋەتىپ بېرىۋاتىمىز. ئۇلار ئاشۇ ئۆز ئىجتىمائىي تاراتقۇلاردا شۇلارنى تارقىتىپ ۋە نېمە بولۇۋاتقانلىقى ھەققىدە ھېچ بولمىسا، رەسمىي مەتبۇئاتتا بولمىسىمۇ، تېلېۋىزىيوندا بولمىسىمۇ، ئىجتىمائىي تاراتقۇلاردا بۇ مەسىلە يېيىلدى. ئەرەب، مۇسۇلمان باشقا دۆلەتلەرنىڭكى خەلقلىرى ئارىسىدا بۇ نېمە داۋاملىشىۋاتىدۇ. مەسىلەن، كۆرۈڭلار، يېقىندا تېخى مۇشۇ مالايشىيا بىلەنمۇ جىق ياخشى مۇناسىۋەت، ئىندونېزىيە بىلەنمۇ ئاشۇ ئىجتىمائىي ھېلىقى تەشكىلاتلىرى بىلەن، ئاممىۋى تەشكىلاتلار بىلەن مۇناسىۋەتلىرىمىز ناھايىتى يېقىن بولۇۋاتىدۇ. مەن يېقىندا مالايشىيادىمۇ نامايىش قىلدى، مەسىلەن، خىتاي ئەلچىخانىسى ئالدىدا 5 ئىيۇل ۋەقەسى مۇناسىۋىتى بىلەن نامايىشلار بولدى. ھە، شۇنىڭغا بىز بۇ پائالىيىتىمىزنى دۆلەتلەرگە بىر نېمە دېگۈزەلمىسەكمۇ، خەلقلەرنىڭكى ھېسداشلىقىنى قوزغاش، خەلقنى، مۇسۇلمان خەلقلەرگە بۇ مەسىلىنى ئۇقتۇرۇش، شۇلارنى ھەرىكەتلەندۈرۈش ئۈچۈن ئۇ پائالىيىتىمىزنى داۋاملاشتۇرىمىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇش سۈپىتىمىز بىلەن.